جيڪڏهن پاڙي ۾ ڪنهن هڪڙي ڀاء جي ٻني ڪنهن ٻئي جي ٻني آ ته ڪوشش ڪبي ته جيڪو سينء ٻنو ڪلاسي اهو لفظ هوندو آ يا سينء ٻنو يا ڪلاسي ٻنو لپڙو سيريندو اچ ٻني کي ڪوريندو اچ هو هوڏهون ڪوريندو هو هوڏهون ڪوريندو تا ته هلڻ وارو ٻنڙو اهڙو ليڪڙو بڻجي ويندو ياد رک سينء ٻني کي ڪورڻ وارا توکي خبر ئي ناهي ته هيء زمين ائين ناهي. حضرت موسيٰ ڪليم الله جي دور ۾ ٻه ڀائر پاڻ ۾ اٽڪي پيا. هڪڙي چيو ته منهنجي زمين آ، ٻئي چيو ته منهنجي زمين آ. فيصلو نه پيو ٽٽي. ماڻهن چيو الله جي نبي موسيٰ ڪليم الله ڏي هلو. الله جي نبي وٽ آيا. ماڻهن چيو سائين ٻئي ڀائر ڏينگاهن. ائين ڪونه ٺهندا. اي سهڻا ڪليم الله! الڳ الڳ هنن جون ڳالهيون ٻڌو. الله جو ڪليم جلال ۾ اچي ويو. پاڻ فرمايو، ڪهڙيون ڳالهيون ٿا ڪيو؟ مان الله جو نبي هان. اگر هي ٿا چون ته منهنجي آ يا منهنجي آ، مان الله جو نبي آهيان. زمين کان پڇندس ته زمين پاڻ ٻڌائيندي ته مان هن جي هان يا هن جي هان. دنيا حيرت ۾ پئجي وئي، هي ڪهڙي الله جي نبيء ڳالهه ڪري ڇڏي آ؟ اي منهنجا دوستو عزيزو! الله جي سهڻي نبي موسيٰ ڪليم الله جي اها ڳالهه ٻڌي ڪري سڀئي ماڻهو حيرت ۾، الله جي نبي فرمايو، هلو ان زمين تي، جڏهن ان زمين جي ٽڪري تي پهتا، حضرت موسيٰ چيو، ڏيو خبر ڪير ٿو وارثي ڪري؟ هڪڙي دانهن ڪئي، الله جا نبي منهنجي زمين آ. ٻئي چيو، نه ڪوڙ ٿو هڻين، منهنجي زمين آ. الله جي نبي فرمايو، ٻئي پري هٽي وڃو. ٻئي پري هٽي ويا. الله جي نبيء زمين ڏي نهاري چيو، اي الله جي پيدا ڪيل زمين! تون ئي جواب ڏي. هڪڙو به دعويٰ تنهنجي پيو ڪري، ٻيو به دعويٰ تنهنجي پيو ڪري، ٻنهي ۾ سچو ڪير آ؟ ڪن کول منهنجا نوجوان مسلمان! زمين الله جي حڪم سان جواب ڏنو، اي منهنجا سهڻا موسيٰ ٻئي ڪوڙا هن. زمين ڇا جواب ڏنو ته ٻئي ٻئي ڪوڙا هن. الله جي نبي پڇيو ته ڪيئن ٻئي ڪوڙا هن؟ زمين مان جواب آيو، اي الله جا نبي هي ٻئي ڪونه هيا تڏهن به مان هيس. وري هي ٻئي هليا ويندا، تڏهن به مان موجود هوندس، ان ڪري مان هنن جي ناهيان، هي ٻئي منهنجا هن، هنن کي مون ۾ اچڻو آ، چوين وڃي ته دعويٰ ڪوڙي ڇڏي، منهنجي ان قبر واري ڪاني جي هلي تياري ڪني. ڪوڙي دعويٰ نه ڪر مسلمان! اها ڌوڪي واري دعويٰ نه ڪر، تنهنجو ڪجهه به ناهي، سڀ ڪجهه منهنجي مالڪ جو آ، ته جيڪو ٻني کي سيرين ٿو، ٻني کي نه سير. سنڌيء ۾ چوندا آهن ته جنهن کي نه راهه مان ڍؤ نه ٿيو، ان کي ڪڍيء مان ڪجهه به ڪو نه ٿيندو. جريبن ايڪڙن مان پوري نه ٿي ٿئي، ان ٻني جي ڪورڻ مان ڪجهه ڪو نه ٿيندئي. سينء ٻني تي لپو رکندو ڪر، سينء ٻنو موڪرو هجي، ايترو موڪرو هجي جو رستو بنجي وڃي، انسان اچن وڃن سڪون سان ته انهن جي دل راضي ٿئي ته منهنجو رب به راضي ٿئي، مديني جو گهوٽ به راضي ٿي پوي.